بسم الله الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين تماطول درون تنطول دے پشتنو مشران اللہ سے دماغ خوائن دے مائن دے تولو تماؤلو تا السلام علیکم خبرا پتے رہو ہمانے وارو تا کمیں در تا خبر شوی دی اور وہ چھتا سے خبر اشتا آپ اما پا دائرہ کارچے دی آپ اما پا حیثیت وزیر اللہ پا ماں پا اشتیار کی دی اور وہ اعلان در تا کون لگیا ہے دلتا قصبہ پا ریکارڈی قصبہ رہا تا خدا مکمل در جنگے گا فتویل ایشا چھا ماں پا در زبے کم در زبے باندے ماں کلمہ میں رہ دا چھا بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ دا زبا مدرس را کرے ہوا در میں علاوہ کمزور تھی کم ماں پا اختیار کے ندی پاکستان پا آئی پا دہرہ کار چھے صدا وعدہ کوان صدا حلف کوان کہ انشاءاللہ دا مقدمہ بدا سو پر بزر جنگے شاہ پر خور پارا پر عوام پارا پر پشتنو دا پارا انشاءاللہ دو خبرہ کما شوی دا امن والا امن دا پارا کما تاسو تدبیر را کرے دا زبادا خواست کما کہ یو ایمیس کمیٹی دا سوپے ہی تاسو بے ایمیس کمیٹی مشر زی اما سی چیرمین اما زبادا ٹولو کسانو دا تاتر خواست کما تاسو اخبالا چرگے کے کما دا ہٹا جیزا وکڑا در مائنہ تاسو کا پیجے کسان وائیو کلاس کسان وائیو تاسو تا بزر دعوت در کما زبا تاسو را جو تاسو تا مخا مخا کسان کے نوا آئی دارے کے نوا کما خا مخ پمیل پاندے خبر ہوشی پا دلائلے ہوشی پا تجویلے ہوشی ہے انشاءاللہ مجھ تجویل پاندے بکلہ عمل کے جی دنے با انشاءاللہ مجھے فلا من روشت لیسو دا با امون ثابت ہو دوما وسائل والا خبرہ کم دا وسائل دی کم پتہ مجھ سو بے کے کمیں دی لے کے دی اول میں میری دیو زد اعلان کوا لگیا ہے کدا چرگے خلق ادا دے دلے خلق کم لی غواری چا پاتے ہی آپ پاتے ہی کم غواری کے نئی پاتے ہیں پاپا یو سائن باندے فارے ہوا دردہ دریما خبرہ دسو بے پیسم لئی کے کم کی سمبل پاکستان پا آئین پا دائرہ کار اندر تاسو رات علی کری دی پاس کے والو اول اجازت میں انشاءاللہ دردہ پاس کواں اگر طریقے باندے زبا آخر چھے خبرہ کوا نورے خبرے بچے وشوے قدر باندے کما کمیں دئی قدر جیر کے اندر تاسو راتا جوڑ کو قدر کمیں دئی سر اپا کلا کنسا کے گی آپا کہو خو یو آدھا ماں سر ہوں کو تاسو تر کم تاسو ویلا کم کیسان ہو سہی شوی دی قدر باندے کم کمیشن ماں پلاس کے دا صبح پلاس کے دا جوڑی سے ماں پلاس کے دا ماں پل شہیدان اللہ مہیوال ماں جوڑی سے دا ولی کل ماں ماں اختیار دا اب بارے مزاق پر کمیشن بارے بدا گئے انکوائری کا وہاں تو سیو خبرہ بابلہ کاؤ اوہ پورے مشاتہ ولیو دخت ہو رکو دادا پارا مشاتہ یو چھوہ پورے مجھ پل بفات دا پارا پیو پر باندے غیر دادا کرے کہ مجھ پل بفات دا زیاد نا پکوم باندے پخور باندے یا پشتو باندے غیرت کرے وا نن با مشاتہ ظلم نہ ہو شو پیو پر بغیرت کرو پیو پر بغیرت کرو پیو پر سر پر دریجو اتا حلف کرو چاک پل حق کموشت ملاؤ رشی یا پر سر ماتا ہو یا پر غیر ماتا ہو ماتا ہو بہے جگہ گبا اندر سنے انشاءاللہ دار ٹول پشتنا دار ٹول پاکیلانی اتا مشاہر ملار دی دیو خبرہ کبھا لگیا زبا بخت ہے انشاءاللہ دار سر ٹول ماں پیدا نو اکل تحریف چے اول سینہ بات ماہی دار سر بتا سر بخت ہے اول بات ماہ سنے انشاءاللہ دلنہ علاوہ ملک نصیر خان ملار دا تاسو کما کوکی خیلو والا مسئلہ وا ماں ترے جن کے پا اگڑے تو ملے سے اتنا رات دوست پر آدھے گا نا کلا بچہ رہا دے انشاءاللہ داکار بوشی بیا تاسو ڈیرا بیرمانی یو زبردست ہے نارا ہوا ہے چھپا چھوا لگے جی چھمو یا با سر ماتا ہو یا با خائم ماتا ہو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالات پشتون تاسو ٹول زندہ باد